حصة اليوم سنرى تمرينين مأخوذين من دو كونترول d'algèbre يتعلقان بالcentre d'un groupe et centralisateur d'un élément dans un groupe. On va montrer qu'au centre d'un groupe G est un sous-groupe de G. On va montrer aussi que le centralisateur d'un élément A dans G est un sous-groupe de G. En effet, c'est quoi d'abord centre d'un groupe? Centre d'un groupe, voilà l'ensemble des éléments qui commutent avec tous les éléments de G. بينما centralisateur de A dans G هذا كان رمزوا له ب Z de G، هذا كان رمزوا له ب C de G dans A. يعني كناخد واحد d'élément et je cherche tous les éléments qui commutent avec A. Donc باش نبين أن H sous-groupe de G كاينين deux méthodes. méthode فيها 3 étapes و méthode فيها juste 2 étapes. ندير méthode فيها 3 étapes يعني كتبين أن l'élément neutre كينتمي ل H ستابل الى بهاد لا روا ايطوال، يعني الا كان عندك اكس و يكريك من اش فاكس ايطوال يكريك كينتمي لاش، و اش ستابل اوسي بسيميتريك. دوزيام ميثود بلي كورت، يعني كتبين اش ديفيرون دو لونسومبل فيد و كتبين لي كل اكس و يكريك من اش اكس ايطوال يكريك موان زان كينتمي لاش. الوغ بالنسبه ليكزيرسيس الاول اون فوا يوتيليزي هاد لا ميثود لا بلي كورت، يعني نبينو ان زد دو جي ديفيرون دو لونسومبل فيد. الوغ قلنا donc E appartient à G, l'élément neutre. ومنه ما يكون G qui appartient à grand G. On a E de G est égal à G de E. Donc, c'est-à-dire E appartient ما يكون هاد G من G fait E commute avec tous les éléments de G. Donc, ومنه E appartient à centre de G. Donc, omino fa centre de G est différent de l'ensemble vide. Maintenant, on va montrer ça. C'est la deuxième étape. إذا كان عندي x و y من h ف x étoile y moins 1 كينتمي ل h. لذلك غنختارو سوا x و y من كينتميو لهاد السونتر دو G. Donc c'est-à-dire مهما يكون عندنا G كينتمي لهاد غران G فغيكون عندنا x في G كيساوي Gx et YG كيساوي لنا GY. ولكن شنو خصني نبين أنا؟ خصني نبين أن إلا كان عندي G ستابيليتي بهاد لا لوا، يعني لا لوا عندي هنا لا كوميتاتيفيتي. إلا كان عندي جي في إكس إكغيك موان زان خصني نلقاه كيساوي إكس إكغيك موان زان في جي. هادشي اللي خصني نلقاه أنا. ألوغ نطرقم وحدة مثلا قلنا جي مثلا نطرق من هذا أي وحدة بغيت إكس. عندك إكس إكغيك موان زان في جي خصني نلقاها كتساوي جي في إكس إكغيك موان زان. إكس إكغيك موان زان في جي كتساوي لنا إكس إكغيك موان زان. جوتيليز لاسوسياتيفيتي جي نضربها في ليليمون نوتر. ليليمون نوتر يعني باش نتخلص من هاد إكغيك موان زان ليليمون نوتر دونك أو نكتبو على شكل إكغيك موان زان. دونك يساوي ضربت في أو إكس إكغيك موان زان جي إكغيك moins 1. J'ai utilisé l'associativité par l'associativité G, Y. L'associativité يمكن لي نابليكي على plus de 3 éléments ماشي على A B C D، على أكثر من 3 éléments. donc تساوي X Y moins 1 مضروبة في Y هاد Y G في Y moins 1 هنا parce que on a Y ينتمي للسونتر دو G
يعني إكغيك جي كتساوي جي دو إكغيك. داكشي علاش هنا جي إكغيك عاد كتبع على شكل إكغيك جي كتساوي لنا إكس إكغيك موان زان في إكغيك جي إكغيك موان زان. هذه باغ لاسوسياتيفيتي كذلك باغ لاسوسياتيفيتي. دونك هذا تعطيني إكغيك موان زان في إكغيك تعطيني لي مون نوتر. دونك كتساوي لنا إكس في جي إكغيك موان زان كتساوي لنا دونك هذه إكس. دونك كتساوي لنا إكس إكغيك إكس جي إكغيك موان زان. دونك توجور باغ لاسوسياتيفيتي كتساوي لنا جي إكس إكغيك موان زان باسكو قلنا إكس ينتمي سونتر دو جي. يعني إكس في جي إكس جي كيساوي جي إكس كيتبادل مع جي. دونك on a trouvé enfin on a trouvé x y moins 1 في جي كيساوي جي في x y moins 1 ومنه ف non par suite ف x y moins 1 كينتمي للسونتر دو جي. d'où هذا centre de G est un sous-groupe de G. Donc juste deux méthodes بين أن هذا centre de G différent de l'ensemble vide. تبين إلا كان عندك x و y من centre de G فإن x y moins 1 كذلك كينتمي للcentre de G. Concernant le centralisateur de A dans G, qu'on note C de G de A, l'ensemble des éléments qui commettent avec A. Un élément واحد A. يعني مجموعة العناصر qui commettent juste avec A. Alors on va montrer que c'est un sous-groupe de G aussi. ما عطينا la méthode يعني نستعملو première méthode لأن بغاونا نبينو stabilité par symétrique. Alors يعني montrer ce X إلا كان عندك donc XA كتساوي AX فإن X موان 1 في A كيساوي لنا AX موان 1. يعني XA كتساوي AX يعني X كينتمي لهذا سونتراليزاتور دونك هاد المجموعة هادي. Alors soit X qui appartient à centre de G de A. Donc comme nous on a alors XA كتساوي AX. Donc ce qui implique on va arriver aussi à la fin stabilité par symétrie. On a x moins 1 A كتساوي AX moins 1 يعني x moins 1 كينتمي لهذا السونتر دو هذا هو اللي بغا نوصلو. Donc هنا je vais multiplier par x moins 1 à gauche et à droite هنا les deux côtés. يعني منو x moins 1 في XA وهنا كنضرب كذلك x moins 1 كيساوي لنا x moins 1 في A في x moins 1 أي أن donc x moins 1 في x هنا نضربها في AX moins 1 كيساوي لنا x moins 1 في A x moins 1. هنا باغ لاسوسياتيفيتي استعملت الجمعية باغ لاسوسياتيفيتي. On doit écrire ça. Ce qui implique que donc هذا تعطيني l'élément neutre أن AX moins 1 كتساوي donc x moins 1 في A. donc هذه كذلك تعطيني l'élément neutre ومن هنا النتيجة المطلوبة. donc إلا كان عندي x في A كيساوي AX فإن غنوجد أن AX moins 1 كيساوي x moins 1 في A. donc من هو هذا السونتر دو A ستابل باغ هذا يعني سيمتريك. إلا كان x كينتمي للسونتر دو A فاسون سيمتريك كذلك كينتمي للسونتر دو A. يعني إلا كان x تبادلي مع A ف x moins 1 كذلك يكون تبادلي مع A. الآن خصنا نبينو باش تبين أن سو جروب دو جي
مازال. دونك هو نورمالمون كتبين لنا هادي يعني او كينتمي لهذا باش تعمل هذا. دونك او كينتمي لهذا سونتر دو ا. قلنا دونك او كينتمي لهذا السونتر دو ا. علاش؟ لان او تبادل مع جميع العناصر، دونك غيكون تبادلي مع ا. دونك من او ا كيساوي، قلنا او ا عفوا، قلنا او ا كيساوي ا او، ومنه donc ce qui implique que E appartient à centre de G de A. عفوا ننتقص من الآن خصنا نبينو الخطوة stabilité باغ هاد لا لوا. يعني إلا كان عندك، إلا خديت دو زيليمون X و Y كينتميو لهاد السونتر دو A، خصك تلقى كذلك أن X Y كينتمي لهاد السونتر دو A دو جي دو A. دونك يعني اكس ايكغيك غيكونوا تبادلين مع ا. هذا هو اللي خصنا نبينو. يعني خصنا نلقى ا اكس ايكغيك كتساوي اكس ايكغيك ا. هذا هو اللي خصنا نبين. الوغ لا ميم ميثود سوا واش عندي المكان ما عنديش. الوغ سوا اكس ايكغيك كينتميو لهذا السونتر دو ا دونك جي، سيتادير شنو غيكون عندك؟ غيكون عندك ا اكس او بيان اكس ا كيساوي ا اكس و y ا كيساوي ا y. مي نو اون دوا مونطخي كو ا اكس y كيساوي اكس y ا. هذا هو اللي خصنا نبينو. دونك يعني خصنا نبين ان ا في اكس y تساوي اكس y ا. دونك قلنا ا اكس y تساوي ا كما استعملنا قبيله لاسوسياتيفيتي ا في اكس y باغ لاسوسياتيفيتي تا غتكتبها يساوي اكس ا y كما نفس سي لا ميم ميثود. دونك باغ لأن إكس كينتمي لسونتر دو أ يعني تبادلي مع أ، يعني هذه غتساوي لنا دونك كتساوي لنا إكس أ إيكغيك. دونك هذه باغ لاسوسياتيفيتي زعما دونك كتساوي لنا إكس إيكغيك أ. وجدنا أن أ إكس إيكغيك كتساوي لنا إكس إيكغيك أ. ومن هنا ستابيليتي باغ هذا. Donc, on conclut que le centre de A dans G est un sous-groupe de G. استعملنا هذه الخطوات ثلاثة. إذا شكرا لكم على المتابعة، نلتقي مع تمارين أخرى. شكرا لكم. التمرين الأخير استعملنا هذه لا ميثود هذه اللي فيها 3 زيتاب. او كينتمي لاش، إلا كان عندك اكس ويكريك من اش اكس ايطوال يكريك كينتمي لاش، إلا كان عندك اكس من اش سيميتريك. دونك دو اكس كينتمي لاش. بدينا بهاد السيميتريك، بينا ان او كينتمي لاش، وبينا ان كان عندنا اكس ويكريك من اش غيكون عندنا ان اكس ايطوال يكريك يعني اكس يكريك دونك يكونوا تبادلين مع ا. شكرا لكم على المتابعة، نلتقي مع تمارين أخرى. شكرا لكم.